نيرترا الشاقلو زركبه كبيده بوليتيكاوي دبلوماسيون وتخدرون شرحي سرعة بلسقنا كوينات إيتو إيرترا عبيج عبسي حيركم نبزخف أدما وكيلات نمسقار سرعة بلسقنا زقورس إبسل سلام كمي تصنحو كبراتن فتواتن تخراتلتي مدب سابوان تايمس نتقراي أبي كم زعينت مز أودا زغركرا وطري إيتو إيرترم نابي قزو عفزبل سفح زبلت نتانا نابخم كنبلينا حبيركم نصنحو اسكاف الصامة لايك كومنت شير سبسكرايب مقبركعا أين زنقام منجستي إثيوبيا أبزقنيات أبزق دبلوماسية من قصاصات تسميد يركم أفغاني أنت تسلفهم كرب حي الزبالهم تكالاتن هجرات عالمن انداق وحكهم زباس حنقود سمع علي بزبل دبدب بندر أخيركم إيرترا لو على النتيجة حساب زبل كبير تبخله بوليتيكا وكبار اندات صوت يركم سرعة بلسقنا بفلاي مرحنتك قدماي منستر دكتور أبي أحمد منبر سلطان إثيوبيا كابزت قطر على الجميع نبرك الزوال أكلات بفقر قريبهم بكحدته الرحيقيم كم زعين تعصى كابز قربهم أكلات هانتي إيرترايا ولادتي شو عين جس إثيوبيا تخوني خيلا مريقاتني أكبل زجلس مرحنة قدماي منستر دكتور أبي أحمد زحسبون زتلم مرقا أديون سميرولم منبر سلطان إثيوبيا أنت قطر نزمنات أبت سلطان نجيسو كنبر انكفات إزبول حوحات ملاي قدام جزء يجريو تنقصايسم نزن متكبر دما أبس مراز ركب سرعة قدافة قدام يتمراسي قدام منستر دكتور أبي أحمد نيرم أتي نلعلي إسراء عمز الزلقة كيمن سئلن هقدفن حوحاتن نابرب حوهن معيار أسمرق الزبلق قدام منستر دكتور أبي أحمد نبريزدنت إساياس أفورقي أف قداي تقراي نزلو قوام نحان سأل حوارو نخفصم بري خمز خفتلو قال بمئتاو ناي سلام سممعنات كفرم كعالم كلتيوم وقنات نسلام فري مموزي بخالو سممعنات كن أف تقراي كوينات نمولع زعلم من بارم دحر حيدات آواره نعلم قلص خوينو كالكاليليوم كالتيام وقنات زنبرم ناي فقر الركب فاسم الزفر ساي مسل النبرم بحان صابون ناب تقراي وفرم زدالي وون كفاسمو هركت بالوم برقص تقراي ناي كالتيوم تمراتنا ممكاتم كبيد واقع كفلتم از كبيد واقع نمرحنات قدما منستر دكتور أبي أحمد ون قوت أباون واتحدرون عقمتاتو حادش دش سبل نبرم از بمخانو سرعة بلسقنا أبس مراز فاسمو سممعنتن قال كيدانن كفرس جمرم عب قداي تقرايز نبرم من قصقاس بسممعنت بريتوريا تتوكبل وسنم از بمخانو إيرترا كمز تقوطعت بريزيدنت إساياس أفورقي أبز قبرم قال محتاتات تناقيرو يوم ركب إيرتران إثيوبيان ون بز قداي ترح يخونن زحرففم صنحلو قدماي منستر دكتور أبي أحمد لعلي 120 مليون زخون هزب حيزم بزيبر بحري فاسمو زي حسابي زبل قوام حيزو قلقل مسم بالو تتحيزم ركب عسمران إيرتران كابتي قدمش وعد عامت زنبرو زخفان كبيد وترز حزل خوينو قلقل بلم إيرترا بسرعة بلسقنا زقات أما كحدت حاويسون عصابن مورار بوغن إثيوبيا استجمر من قصقصات نممكاته ناب كايرو قصا قلقل كم زبلتن وخله دبلوماسيو دقاف كم زرخبتي نقرلم بزي زتدنا قص أزمسل سرعة بلسقنا قد إيرترا نستوسنا قزي هدء بمبال قصم ناب سومالي لاند كملس كعالم عب سومالي لاند بر بحر كركب ولا قوان تخالم حزوون إيرترا قص أزيرك القلبلتم نزس عبوون إيرترا دحر صومالي ناب عصابي زبل امنات بمحدر مسقبطي فتراتو زنبرت امرته نصومالي دميرم عب زوبا قرن أفريقيا تنكر زبله دبلوماسيون وتحدرون السلالة حيزا قلبلتم قبصون عب صومالي خونا عب إيرترا وتحدرون معسكر نمهناز زخلا سمم نتات كتفصم تنقصاصتم نزز رأي سرعة بلصقنا ميدياتاتو بروباغندا حيلتاتو تطقيم بر بحري زولو زنبر وفريم عب مايزاتو تعنچوا مسيلو دمص كتفق عالم
ጥምረት ዞም ሰለስተ ሓይልታት ናብ ጥፋት ከም ዝወስዱ ድሕሪ ምርኣይ ድምፁ ከጥፍእውን ክግደድ ካለ ኣብዚ ኸይድን ዝንዳሃለዎ ግን ካብ ቱርኪ አንካራ ብስራት ሰምዐ ምስ ሶማሌ ናብ ስምምዕነት ዝመፀሉ ዕድል ዝፈጥር ሓደ ዲፕሎማሲያዊ ርክብ ናዚ ዲፕሎማሲያዊ ርክብ ግን ስርዓት ብልጽግና ሸለል ክብሎ ይኽኣልን ኣብ ጉዳይ ሶማሌላንድ ዝኸዶ ዝነበረ ርሕቀት ጠጠው ብምባል ምስ ሶማሌ ናብ ስምምዕነት ክመጽእ ኸኣለ እዚ ስምምዕነት ኣብ መንጎ ኤርትራ ግብፅን ሶማሌን ዝተበጽሐ ስምምዕነት ከፍርስ ከም ዝኽኣለ እዩ ዝነገረሉ ሶማሌ ካብ ጥምረት እቶም ሰለስተ ሃገራት ካውፅእ ዝኽኣለ መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ድሕሪኡ ኣብ ዘለው ግዝያት ካብ IMF ዝረኸቦ ቢልዮን ዶላራት ኣብ ሰለስተ ዓበይቲ ምንቅስቓሳት ከውዕሎም ተራእየ እቲ ሓደ ዕድጊት ኣጽዋር እቲ ካልኣይ ድማ መፍረዪ ጠያይቲ ዝኾኑ ፋብሪካታት ምህናፅ እዩ ኣብ ሳልሳይ ደረጃ ድማ ሓይሊ ሰብ ኣብ ምጥርኻር መንእሰይ ኣሰልጢንካ ወተሃደራዊ ዓቕሚ ኣብ ምዝያድ ብሰፊሑ ክሰርሕ ከኣለ IMF ቁጠባዊ ፀገም እቲ ሃገር ክቐርፍ ኢሉ ዝሃቦ ቢልዮን ዶላራት ናብ ወተሃደራዊ ዓቕሚ ከእቱ ዝኽኣለ መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ህዝቢ ኢትዮጵያ ብናህር ዕዳጋ ናብ ከቢድ ቅልውላው ከኣቱ ከኣለ ሰራሕተኛታት መንግስቲ ንባዕሎም በሊዖም ደቆም ክምግቡ ናብ ዘይኽእሉሉ ብርኪ ምስ ምብፅሖም ተታሒዙ ናይ ስራሕ ኣድማታት እውን ከርእዩ ከኣሉ ይኹን እምበር ዓሰብ እንተሒዞም ውሽጣዊ ፀገማተይ ክፍትሕለዩ ህዝበይ ኣብ ጎነይ ክስለፍ ዝብል እምነት ዝሓደሮ መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ዕድጊት ኣጽዋራቱን መፍረዪ ኣጽዋር ዝኾኑ ፋብሪካታት ድሕሪ ምህናፅ ኣብ ጉዳይ ኤርትራ ካልእ ሰፊሕ ናይ ፕሮፓጋንዳ ወፍርታት ጀመረ እቲ ሕዚ ተጀመረ ናይ ፕሮፓጋንዳ ወፍርታት ድማ ካብ ቅድሚ ሕዚ ዝነበሩ ወፍርታት ብዝተፈለየ መልክዕ እዮም ላዕለዎት ሰበስልጣን ኢትዮጵያ ኣብዚ ጉዳይ ግልጽ ዝኾነ ክሲ ኣንጻር ኤርትራ ከዋፍሩ ይሰምዑ ብፍላይ ድማ ግዛኣታዊ ሓድነተይ ተወሪሩ ዝብል ከቢድ ዝተፋለ ፖለቲካዊ ቁማር ክመዙ ኸኣሉ ዝሓለፉ 2 ዓመትን መንፈቅን ማለት እውን ድሕሪ ስምምዕነት ፕሪቶሪያ ሰራዊት ኤርትራ ተቆጻጺርዎም ካብ ዝርከቡ ከባብታት ትግራይ ይውፁ ክትብል ትግራይ ብተደጋጋሚ ዋላ እኳ እንተፀውዐት ስርዓት ብልጽግና ግን ሰራዊት ኤርትራ ኣብ መሬቱ ዝርከብ ስምምዕነት ኣልጀርስ ተደሊኹም ረኣዩ ዝብሉ ምላሽ ክህብ ተራእዩ እዚ ብምባሉ ግን ስርዓት ብልጽግና መሬቱ ሕሊፉ ንኤርትራ ሂቡ ዝብል ከሲ ብዙሓት ዋላ እኳ እንተቕረበሉ ቀንዲ ዕላማ ስርዓት ብልጽግና ግን ሰራዊት ኤርትራ ኣብ መሬት ትግራይ እንዳሃሎ ወተሃደራዊ ዓቕምታቱ ኣጠናኺሩ ኣብ ዝደለየ ሰዓት ዓሰብ ንምቁፅጻር ኣብ ዝገብሮ ምንቅስቓስ ኤርትራ ሉዓላውነተይ ጥሒሳ ዝብል ሰፊሕ ምንቅስቓስ ብምጭማር ዓለም ለኻዊ ድጋፍ ናይ ምርካብ ትልሚ ሒዝካ ኤርትራ ወሪድካ ዓሰብ ምቁፅጻር ዝብል ትልሚ እዩ እዚ ትልሚ ካብ ቀረባ መዓልታት ጀሚሮም ብልጭ እንዳበሉ ይርከቡ ብፍላይ ድማ ቅድሚ ሒደት መዓልታት ስርዓት ብልጽግና ናብ መሓዙተይ ዝበለን ሃገራት ሓዊሱ ናብ ዓለም ለኸ ትካላትን ዓበይቲ ሃገራት ዓለምና ሉዓላውነተይ ተጣሒሱ ዝብል ክሲ መቕረቡ ግልጽ ዝገብር ጉዳይ እዩ ኤርትራ እዚ ሽርሕ እዚ ብኣግኡ ዝተነፀረላ ይመስል ትማሊ ኣብ ዘርግሐቶም መግለፂ ሕዚ እውን ኣብ መሬተይ ዘለኹም እዚ ብወገን ኢትዮጵያ ዝቐርብ ዘሎ ክሲ ኤርትራ ንምውራን ዝተፈሓሰ ሽርሕ እዩ ክትብል ብትሪ ነቒፋቶላ ኣብዚ ኸይዲ እዚ ኣስመራን ኣዲስ ኣበባን ትግራይ ኣብ ጎኖም ናይ ምስላፍ ትልምታት ሒዞም እንዳተንቀሳቐሱ ይርከብ ስርዓት ብልጽግና ኣይተ ጌታቸው ረዳ ዝመርሖ ፖለቲካዊ ሓይሊ ሓዊሱ ሓራ መሬት ብዝብል ዝንቀሳቐሱ ዕጡቓት ኣብ ጎኑ ዘሰለፈ እንትኸውን ኤርትራ ብወገና ጽምዶ ዝብል ርክብ ብትግራይ ብምጅማር ብወገን ትግራይ ደጀን ናይ ምርካብ ትልሚ ሒዛ እንዳተንቀሳቐሰት ትርከብ ብርግጽ ኤርትራ ነቲ ጽምዶ ተባሂሉ ዝተጀመረ ርክብ ብመንግስታዊ መርሕቲ ቢላ ዝጀመረቶ ርክብ የለን ብርግጽ ብወገን ኤርትራ ኾኑ ትግራይ ዝርከቡ ናይ ሚድያ ሰባት ትርከብ ናብ ዝለዓለ ብርኪ ከብጽሕዎ ዋላ እኳ እንተኻኣሉ ትግራይ ብወገን ኣስመራን ኣዲስ ኣበባን ኣብ ጎነይ ተሰለፈ ዝብሉ ጻውዒት ዋላ እኳ እንተቐረበላ ሕዚ እውን ግን ሓደ ዓብዪ ሕቶ ኣይተመለሰላን ጉዳይ ዞባ ምዕራብ ትግራይ ምዕራብ ትግራይ ኣመልኪቱ ግን ብወገን ኣስመራን ኣዲስ ኣበባን ገለገለ ሓበሬታ ይወጹ ስርዓት ብልጽግና ጉዳይ ምዕራብ ትግራይ ንሓንሳእን ንሓዋሩን ዕልባት ንምግባር ትግራይ ገጻ ናብ ኣዲስ ኣበባ ክትገብር ኣለዋ ዝብል እምነት ዝሓዘ እንትኸውን ኣስመራ ድማ ጉዳይ ምዕራብ ትግራይ በስመራ ቢሉ ይቐርብ ዝብል ዲፕሎማሲያዊ ሓሳባት ሒዞም ቅልቅል ብምባል
ንትግራይ ኣብ መንቀራቅሮ እቶም ቀጽሎም ይርከቡ ክብራትን ፍትዋትን ተኸታተልትና ንትግራይ ኣየናይ መንገዲ ይጠቅም ጉዳይ ቀርና አፍሪካ ህብየናይ መንገዲ ተከታተልዎ ኣለኹም ሕዝውን ኣብ ኮሜንት እተሃናጽ ዝኾነ ሐሳብኩም ኣካፍሉና